بس اوڑے۔ زو کنے۔ سلام علیکم واجہ۔ سلامت بی، سلامت بی۔ ہمودانی، ہمودانی جمی کہاں۔ شاباش، شاباش۔ ہمود، ہاں، ہاں، ہاں۔ واجہ قادر، کارباراں چونا؟ شکر اللہ۔ ماشاءاللہ، ہزار ماشاءاللہ۔ پہ جاہ مراز جتا، تیگ بل راکتگا۔ سار شون داشتہ۔ ہم موقع سامون جتا۔ نام خدا۔ چونکہ من گندوں، تی براس درستیں کارگراں ڈاکٹریں۔ منی کارانی گیشی نو کریم جانیں۔ جاہ ء وش پہ گیشتر کار کن۔ ساری بدار۔ من ہمے یکیں برات کریم ہستیں۔ من ہیچ چہ کریم دوستر نہ بیتے۔ وش، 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 وش۔ آیان، آیان، ہاں۔ آیان، آ چرکان دار کہ وتا ہونے۔ واجہ، واجہ وتا من، من، من چون۔ او۔ چہ روچ کہ پت شہداد زمینان داتہ قادر وتی ہچ جاہ نہ۔ قادر ہنزاں زمینان کشت کشار کن آگی پتیگا۔ برات کریم ہم دل و دین داتہ پہ قادر زمینان۔ شاباش انت۔ قادر ہیں کہ زانہ کہ نیلی کریم و پتی پہ چیز تنگ ببن۔ تمیز کن۔ ہمے کرت و مروی تمیز کن، وار روچ راتہ۔ آیاں جام کن۔ شانہ، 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 ہاں، شانہ جام کن۔ برس، برس، ہما گو۔ بسیں۔ بسیں، پہ مروچی بسیں۔ بیائے۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ ژند مبی۔ پہ مروچی وش ات۔ بلے پہ باندا وتا زرنگتر و ڈاکٹر بکنیں کہ زمین کیری مانتہ۔ کئے مروچی شما زرنگتر بوتہ؟ ما والا دو کورچتہ۔ ما واجہ سے کورچ بورتہ۔ چونکہ جاہ یہ پگاش ما وت گلی کتہ کار و نہ کتہ۔ من مروچی وتی نوکیں پوچاں پنچ کورت پیمازون چتہ۔ شاباش کریم جان، من پہ شما پاک چو کریم گدرینگ ببی۔ شمی حق وجہ 15، 15 دوں شمارا۔ بلے وتر ڈاکٹر بکنی، من شمارا گیشتر دوں۔ باشه، دست درد مکن۔ بلے باند وت ڈاکٹر، ڈاکٹر بکنی۔ انشاءاللہ۔ ڈاکٹر کنی وتر شمارا گیشتر دوں۔ باشه، باشه۔ انشاءاللہ۔ باشه؟ دگہ ما بریں واجہ، ہیں؟ باش واجہ۔ باش۔ نہ، سلامت بی۔ باش۔ باش۔ باش، خدا حافظ۔ خدا۔ خدا۔ بیا کریم جان۔ شام تئیگہ۔ 7000؟ تو پدا من و ایشان کمتر دا۔ من پیسرگیں پولاں پانتو منتگتاں۔ منی برات دگہ، تو منا ڈاک مگے۔ بیا، شانو بلکہ وت پکار بی، بزور شانہ۔ بزورش، ڈاک مگے، بزور۔ من رفت پہ چاشت ولا یا بیا۔ چونش کو بارشان نہ ہتا۔ ساعت ٹیم گوست نہ ہتا۔ اما گلاش کارم۔ سارش گوشنگش نی۔ ہر وقت گوشنگ بن وت آیاں۔ الحمدللہ کہ تو بدوارا نشتگے۔ شام اشتاپتر و گوشنگترے۔ نہ، ایک گوشنگ نہ ہوں۔ بل تو آیاں، آیاں چاہی دام کن۔ بو، ہمید من کیتلا بیر کو۔ چند بری بیر بکنو۔ مورتی ایر بوتو۔ لا الہ الا اللہ۔ ہاں، چی کنے؟ اوہ، سلام علیکم بابا۔ وعلیکم سلام۔ چون قادر تو؟ سلامت باشی۔ چون کریم جان بابا؟ جوڑے۔ جوڑے۔ قادر جان، تی پت چطورے؟ آئی ہم واشے۔ بلے شہر جوڑ نہ تون بروتے۔ توار نیشتہ۔ چہ باب قادر جان، آ وہدی کہ تئی پتے دور بوتہ، ای پہکیں زمیندارانی سرمستر بوتہ۔ حالا کہ ای زمینان و آپان داتہ تو بکنے برے، بچارے تو و تئی دواری تئی پت ہوب بسنبالے، وتی دست سری ساہگ بکنے ہوب۔ من ہر چی ہستیں، چہ ثواب ہمیں پیریں پتیں، منی دوار برکتیں۔ منی دواری ہچ نہ لوٹی، بگوشاں آئی ہزمت بکنتے، آئی وت بہتر زانتے۔ ایں کہ حیال منی پتے، حیال وتی پت نہیں۔ منی مال و جان نادریں پہ کریم و منی پت۔ شر۔ اگہ من رسوں یاں تئی پت سرے جنوں بابا۔ شر۔ برے۔ باش، برو رخصت برے واجہ۔ بابا۔ برے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ پت۔ جوڑ ئے۔ السلام علیکم پت۔ سلام۔ وش پت۔ جوڑ تو؟ زبر۔ شکر الحمدللہ۔ شکر۔ جوڑ ئے۔ من پت۔ تو چطور ئے؟ ژند مبے۔ سلامت بی۔ پچی تو دیرش کو؟ کار بارو باز ات کم کم بی۔ وش، من روچ اش تیار۔ وش۔ چون کت کورتاں؟ ہچ۔ مروچی بہ واشیں قیمتش زو بار بارش کم دیم شدم۔ شکر۔ تو چطور نام؟ شکر، وش۔ ہاں، پنج کورتی پیمازان من بچ۔ خدا خیر۔ شما چاش نوارتن پت؟ نه۔ شما بیا وری ورم اشتن۔ تو بر۔ بل ور ور۔ تو بر۔ بل ور ور۔ شان کم ہتوک مان کشن ہوش بوتاں۔ ناکو ہمشانتا۔ پاکانو کشت، منجل حالی، اینه دو یر کو، ہیچ چیز مان نی۔ کریم جان، بوار زود کرے پیمازان بار کنے۔ منش بار کنو پدا؟ تو یه کارگران نگو ساعت 4 بیان؟ ما آیان که نگوشته۔ من تر گوشم۔ تو منی برات ئے۔ من گوشم پہکیں زیگانان در کنو۔ تر گوشم برو سر زمینان شپان بوپسے۔ من دل جمتر بوں۔ واسطہ تو بیشت چاشتی کو؟ نہ کہ وارتی۔ چی وا؟ کریم، او کریم۔ بابا کریم۔ سورے۔ السلام علیکم۔ السلام علیکم بابا۔ اشتاپ ہے۔ من سر زمینا پیمازان بار کنم۔ شما یعنی وت قادر سر زمینا نہ آتی؟ ہی ناکو، مردم ہبر مکن شرتریں۔ پچی زن چی بوتہ؟ گپ کن باریں۔ انگہ چاشت تو نکورتگ ات من دیم دو سر زمینا۔ نو حق کنہ پہ شہری ندن۔ یہ دگہ کارگران ہر چین کہ بدن منی کہ نیم آیانے وجہ من موست۔ چونکا ہمیں الان دیم تو من جوز نکو، اے تو تعریف توصیفی کو۔ ہاں نامودا، آئی پہ تعریف توصیف کسی کاری نہیں، بلے تعریف چہ پادگ پہ من ہستیں۔ من پہ گریب وت پہ زمینان چیز کدا شیگا۔ نوشی۔ مروچ پہ وتی دہ من پہ یک کوٹیگ لوڑتہ، ہمشیگی ہن نیارتہ۔ بلے ہر جاہ رو نندی ساعت 30 بر وت ندر من پتکن وجہ۔ ہبران باز ناکو۔ برو، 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 ترے اشتاپ ما۔ باش۔ برو ندر، برو۔ اے رو خدا۔ السلام علیک، ناکو بہادر۔ او، السلام علیک۔ زبرے؟ جان ببے بابا۔ سلامت بے ناکو، سلامت۔ جوڑ کریم جان؟ وش، چه وش، وش۔ سلامت۔ یا تے سنگت تو قدیمی سرجمی۔ ہاں۔ چونکا کوٹگ ات یارتہ کریم؟ شی؟ نہ کہ من پہ گو کوٹگ بیار یارتوں۔ تو شو واشیں کاریو نہ کتہ؟ ہاں، نہ، نہ، ہاں۔ واشیں کارت کرتہ؟ کہ چہ منی پت واشتریں؟ اگہ زانہ ٹوین گران قیمتی بجن پہ من حساب۔ نہ، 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 نہ۔ واشیں کارت کرتہ۔ پاد من تو رو کپ بکنی یارینی۔ جاگہ نہیں۔ اچھا، شر چی ہبر تے دیم بہادر ات کو؟ چی ہوں گوزنا؟ یا کوٹی کے جوس ہے کہ تو من دیم بہادر جوس تگرا؟ ہو بے، ہو بے، ہو بے۔ پر زور بر دیمش کا۔ ما گوشاں ہبر پادے نیست۔ چو انچ کہ میں چوکاں نگا۔ واقعی چوک، چوک چی گوشے گوشا؟ چی بات؟ چوک چی دی؟ ناکو۔ ناکو بہادر، چہ زمینان پتو چونیں کوٹک در آتا؟ تو چو شیر نہ؟ زمین نہ، گنج۔ زمیناں تئی پتیگ ء، اے کوٹگاں دست رنج کیاں۔ کریم جانی دست کشیں۔ اچ تو تہنا بہا کنوک ئے۔ ناکو جان، من پیسر گوشتہ، من ہر چی ہست کریم جان ایں۔ ہیر برکت ہمے من پت ایں۔ اگہ من پت مہ بیتیں، گڑا پیش، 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 پیش چی جو جانش بکنے، یک پنتے پیرینا تر دو۔ پیران زمان گوشتہ، جیوجانی مکن، نان یے دو بکن۔